अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बि इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अल्हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह व अला आलिहि व सहाबिहि अजमईन। अम्मा बाद। اليوم إن شاء الله نشوف محاضرة في HTML. مع HTML هذا H for hyper, T for text, hypertext, M for mark, L for language, hypertext markup language. نحن نشوفها إن شاء الله ندري. hypertext transfer protocol ما هذا هنا تعريف مختصر مكتوب. هذا هو بروتوكول ضمن مجموعة بروتوكولات TCP/IP تستخدمها متصفحات براوزرز. متصفح أننا نفتح ورقة أو صفحة إنترنت، هذا متصفحات لجاب وثائق ذات وصلات متشابه. hyperlinks माने अयो वर्क तानी और मौका तानी هذا मरबूत है मع वर्क हालिया. هذا وصلات تشابية خطوط نسيج التي تشكل شبكة عالمية حيث إنها تعد بمتابعة حلقات وصل بين ملايين من صفحات النسيج والمواقع التي تكون منها هذا شبكة. في مختصر هذا hyperlinks هذا ربط مع ورقة وموقع آخر في ورقة وموقع حالية. هذا هدف إن شاء الله أهداف نشوفها في मुकदमा. वेब पेज ما هذا वेब पेज هذا برنامج और लुगात هذا برمجة इंटरनेट है. तस्वीर व तस्मीम व तरमीज़ सफ़ा और मजमूआ सफ़ात अला इंटरनेट. वेब पेज मा कुदरा अला तनसीक़ हैकल व तंदीम फ़क़रात व क़वाइम सफ़ा मुराद तरमीज़ का सफ़ा वेब बिमा फ़ीहा मिन ख़तूत व नसूस व सूवर व रसूमात व अलवान व कज़ालिका इज़फ़ा मुअत्तरात ख़ासा अला महतवियात सफ़ा लिब्राज़ा अक्तर रौनक़न व जमालन व हाइविया. هذا هنا شغل هنا في هذا برنامج. तो नौ वेब पेज नौ برنامج في इंटरनेट هذا اثنين واحد هذا वेब ताबिता. هذا ताबिता هذا غير तफ़ाल. وهي تلك الصفحات التي لا تتفاعل. هذا ما فيش فاعل مع مستخدم فقط هذا معلومات. نحن نفتح هذا معلومات موجود ما فيش نحن نحتاج أي استفسار. هنا ما فيش هذا استفسار. مع عملة بمعنى إنها ثابتة في محتواها ولا تعتمد على مدخلات. وما هذا ملف اسم الملف آخر اسم الثاني هذا .htm और .html. هنا request هنا لا يمكن. هنا فقط هو يأتي ما موجود في ورق
هذا بالرسم هذا جهاز عميل براوزر نحن نفتح هنا أي ورق نحن نحتاج هو يأخذ من هنا من ويب سيرفر هو يأتي على في براوزر أو في متصفح هو سوف يأتي. ما فيش هذا التفاعل بين HTML فايل بين قواعد بيانات أي ربط مع للاستفسار ما فيش هنا. فقط نحن نفتح براوزر متصفح نحن نحتاج أي ورقة معلومات تو ورقة معلومات ثابت هو سوف يأتي. هذا بالعكس فعال صفحات ويب فعال دايناميك ويب بيج هو الآن شوف أول رسم هو الرسم هذا براوزر نحن نفتح هنا نحن نحتاج أي ورقة هو سوف يأخذ من هنا هذا ورقة والآن نحن نحتاج أي استفسار أي معلومات أي شيء أي فعال نحن نحتاج هو هنا ويب أبليكيشن with database مع قواعد بيانات هو مربوط هو سوف يأتي الجواب. نحن نكتب سؤال نحن نحتاج أي معلومات زيادة هو سوف يأخذ معلومات من هنا. هذا أحسن هذا أحسن هذا غير ثابت هذا فعال HTML هذا ما فيش ثابت هذا فعال interactive web page هذا ما فيش زي هذا ثابت هذا فرق. دايناميك ويب بيج وهي تلك الصفحات التي تتفاعل مع عملاء وتغير محتواها والتي تعتمد على قاعدة بيانات متغيرة بناء على مدخلاتهم التي يتم إرسالها من خلال صفحة ويب أخرى. مثال نقر على زر معين في صفحة ويب أو بيانات نموذج موجود بصفحة ويب وتخزن تلك الصفحات في ملفات ذات امتداد مثل هذا .php .asp .cfm .shtm أو .html. هذا الآن مختلف هنا اسم ثاني للملف هناك .htm في ورق ثابتة htm أو html هنا shtml shtm .cfm .sm .php هذا एक्सटेंशन هذا اسم ملف ثاني قبل دوت أي اسم يمكن. هذا فرق بين فعال بين دايناميك غير ثابتة وثابتة مع رسم مع تعريف. ما هي HTML؟ نشوف الآن HTML. ما هي لغة ترميز نصوص تشابهية؟ Hypertext Markup Language هي اختصار عبارة Hypertext Markup Language وهي لغة ترميز تستخدم في تصميم صفحات ويب ثابتة Static Web Page والتي يطلق عليها صفحات أو مستندات وتعمل لغة HTML. أنتم شوفوا هذا تعريف هذا ل HTML هنا مكتوب. لو أنا أحتاج في امتحان تعريف تو أكتب من هنا هذا التعريف هذا حتى هنا ورق آخر. الآن هنا هو يأتي tags. ما هذا tags؟ ما هي علامة ترميز tags؟ तो يمكن تعريف علامة ترميز tag بأنها أمر مشفر نسي يخبر متصفى كيف يجب أن يتم عرض نص مراد ترميزها في نافذة خاصة بها على جهاز مستخدم والصورة عاملة لاستخدامها كما يلي. هو سوف يأتي معلومات زيادة في HTML معنى بلون معنى باتجاه كيف أبجديات نائبي. لهذا نحن نستعمل هذا
टैग, तो टैग हदा तारीफ है। अलामा तरमीज़ टैग है, नस मुराद तरमीज़ है, अलामा तरमीज़। क़द ततल्लब बाद अलामात तरमीज़ टैग्स मालूमात इज़ाफ़ी है, तवद्दा बैना अलामती तनसीस लहदा अलामात इज़ाफ़िया मालूमात इज़ाफ़िया उन्हें नक्तब हदा तहता तनसीस। अमतला अला अलामात तरमीज़ शुफ़ला बिदाइया हदा टाइटल कबल हदा टाइटल हदा HTML बिदाइया HTML नहाया है ना मफी शुरू कतवा वयाती मिन टैग तानी इस टाइटल टाइटल माने उन्वान माना भी उन्वान फी वर्ग इंटरनेट सफ़र नक्तब है ना तो टाइटल हदा बिदाइया हदा टाइटल नहाया शुफ़ मा फ़र्क बिदाइया फ़ नहाया हदा अलामा किस्म फ्रंट स्लैश हदा मकतूब है हदा हुआ मौजूद फ़ी वर्ग फ़ी रईस फ़ी मकान रईस और उन्वान वर्गा हदा बाद में बी फॉन्ट अबजदियात फेस कैफ भी एरियल लॉन कैफ भी रेड साइज कम हजम भी तो हदा एरियल हदा नौल ख़त हदा फ़ॉन्ट बिदाइया हदा फ़ॉन्ट नहाइया और हदा मालूमात हदा दाखिल तो मा हुआ कल लौती भी मालूमात इदाफ़िया तख्तुल दाखिल तनसीस तख्तुल दाखिल तनसीस शुफ़ाइन है ना मौजूद है तख्तुल दाखिल तनसीस हदा तो मा है मुततल्लिबात ज़रूरिया ले किताबा व अर्द मुस्तनद तो नहताज मुतसफ़ा यानी नेटस्केप नेविगेटर माइक्रोसॉफ्ट नेट एक्सप्लोरर नहताज लिल शूफ़ा ले तनफीद ले शूफ़ा नतीजा हदा मुतसफ़ा नहताज हदा मुततल्लिबात ज़रूरी है और इसमें मलफ़ ज़रूरी है .htm और HTML इसमें अव्वल क़ब्ल नुक़्ता अय्यु युमकिन लेकिन बाद नुक़्ता ज़रूरी है नहताज अय्यु एडिटर अय्यु तादील अय्यु मुहर्ररात लिल किताबा बनना में नहताज इतनी शय अव्वल मुतसफ़ा इंटरनेट एक्सप्लोरर और गूगल क्रोम और नेटस्केप नेविगेटर फायरफॉक्स है ना हुआ जाती इतनी मिसाल नेटस्केप नेविगेटर MS इंटरनेट एक्सप्लोरर ले गूगल क्रोम ले फायरफॉक्स लम याती मिसाल हत्ता मुज़ायक़ खमसा मिसाल लेकिन हुआ जाती है ना इतनी और तानी शहर भी एडिटर्स लिल किताबा तो एडिटर्स ने नक्तब बरनामिज बादल नहफ़ तख़ज़ीन फ़ी ज़ाकरा तनविया बाद नफ्ता हदा फ़ी मुतसफ़ा असासात तकवीन मुस्तनद HTML
इंटरनेट एक्सप्लोरर مع مع تعديل مهرجات للكتابة برنامج. الآن نشوف ما هذا علامة في HTML. الآن نشوف تنسيق لغة HTML. HTML هذا بداية، HTML نهاية، تحت داخل هذا زاوية أكبر من أصغر من، لكن بداية هذا ضروري، هذا في نهاية قسم هذا ضروري، هذا بداية هذا نهاية، هذا هنا علامة، هذا تنسيق. هذا لو تبي كومنتس تعليق تو يمكن هذا أصغر من أكبر من، وبعدين هذا علامة تعجب، بعدين داش داش، وتكتب هنا التعليق. التعليق من لا تكتب التعليق، أكتب أي شيء هنا. ليش هنا نكتب تعليق؟ تعليق هنا نكتب للفهم، فهم احتمال حتى أنا أنسى بعد شهر شهرين ليش أنا كتبت هذا برنامج. تو لو أنا أقرأ بعدين أنا أفهم، لكن لو هذا تعليق مكتوب وهذا برنامج اللي يشوفه اسم على ويب، اللي يشوفه هذا اسم كلية في ويب، تو هنا نفهمه هذا ليش شغل هذا ورق. التعليق هذا للمبرمج، للفهم، للقارئ من هو يقرأ هذا برنامج. تعليق هذا ما فيش جزء برنامج، لو هذا ما فيش تعليق في برنامج ما فيش أي مشكلة. التعليق نحن نكتب للفهم. بعد HTML نحن نكتب هذا head، معناه يبي في head، بعدين نحن نكتب في title. شوف الآن نشوف طول في برنامج. بعد head هذا نحن نبي links أو body هذا معلومات كثير، معلومات موجودة للمستخدم، معلومات موجودة من هو يقرأ هذا في مركز الصفحة. هذا شوف هذا التعليق، هذا للتعليق، أكتب أي شيء. HTML لو تبي كتابة أي شيء في اللغة العربية في برنامج تو ضروري هذا لو تبي أي شيء في اللغة العربية هذا سطر ضروري. هذا شنو هذا سطر؟ هذا سطر هذا مكتوب ميتا HTTP dash equivalent يساوي content type تحت تنصيص، بعد content يساوي text HTML فاصلة منقوطة character set يساوي UTF dash 8. هذا للغة العربية، بعدين نكتب هذا اللغة العربية هنا، بعدين هذا ما فيش مشكلة. هذا سطر هذا ضروري. هذا التعليق، هذا شوف التعليق في برنامج. هذا HTML بداية، HTML نهاية. لازم هذا في ترتيب في سلسلة. هذا HTML بداية، HTML نهاية، head بداية، داخل هذا head هذا نهاية، داخل head title هذا بداية، title هذا نهاية. هنا هو لم يكتب هذا قسم، ضروري هذا قسم في تحت title. شوفوا هذا title قبل title نهاية، هذا قسم موجود، هذا title. तो वहाँ फिर से كتبت هذا خطأ. هذا هنا شوف هنا كتب هو टाइटल قبل टाइटल قسم هنا موجود، هذا ضروري هذا هنا टाइटल.
هذا التنسيق، هذا ترتيب كتابة برنامج في HTML بداية، هذا HTML نهاية، بعدين هذا هيد بداية، هذا هيد نهاية. هذا هيد نحن نكتب تايتل، عنوان صفحة، هذا عنوان رئيسي صفحة، هذا مكتوب هنا فوق، هذا مكتوب هنا، هذا عنوان صفحة، هذا تيبل الجدول. شوف هنا الجدول هنا موجود، هذا رئيسي، هنا نكتب هذا تحت تايتل. نكتب هذا تايتل، بعدين هذا هيد نهاية، بعدين هذا بودي مارك، نحن نبي في بودي، نحن سوف نكتب هنا، نحن سوف نكتب هنا ما نحن نبي في بودي. شوف هذا كله داخل في بودي، في جسم بداية وهذا نهاية قبل HTML. तो दाखिल बॉडी هذا टेबल هذا جدول، तो هذا كله في बॉडी، هذا في बॉडी जिसम، هذا في बॉडी، هذا في बॉडी، هذا كله، هذا عنوان، هذا تحت टाइटल. هذا طريقة هذا كتابة برنامج في HTML. إدراج خلفية لصفحة ويب، ما نبي في خلفية، يفترض نبي لون، نبي صورة، أي شيء، तो نحتاج هذا في كلمة background. يفترض في background تبي لون مختلف، تبي هذا اللون 00FF00، هذا RGB، اثنين صفر هذا للR، R يعني रेड أحمر، G for G هذا FF green، और صفر صفر هذا للبلو. طبعا FF هذا مفتوح، صفر صفر هذا بلو هذا سكر، और R هذا أحمر هذا سكر. FF هذا لون أخضر فقط مفتوح. لو تبي لون أخضر तो أكتب شفرة هذا، لو تبي هذا أحمر तो بداية هذا مفتوح FF، ما فيش هذا 00، R रेड माने هذا أحمر، और F00 هذا ग्रीन أخضر، هذا أصفر، ब्लू هذا سكر. هذا شوفها في برنامج، شوف هذا كلر FF هذا أحمر هذا مفتوح، وبعدين هذا صفر صفر كله أخضر، और هذا أزرق هذا سكر. هذا الآن نفتح هذا برنامج في इंटरनेट एक्सप्लोरर، قبل هذا مفتوحة في جوجل كروم.
شوف هذا الله هذا في لون أحمر هذا مكتوب، لكن هذا مكتوب في لون أزرق، هذا في لون أسود. तो هذا اللون كيف لون تبي كيف طريقة هذا هنا طريقة هذا. إذا الصورة كخلفية لو تبي الصورة تكتب هنا باك جراوند بودي باك جراوند فايل هنا هذا صورة هذا طريق كامل هذا مكتوب هنا طريق كامل. بعدين هذا डायरेक्शन هذا ما فيش डायरेक्टली هذا ما فيش مجلد هذا डायरेक्शन اتجاه RTL right to left من يمين إلى يسار هذا معنى اتجاه هذا طريق هنا هذا صورة يوجد. نبي واحد برنامج في الصورة كيف هذا الصورة شغال. هذا بنا شوف هنا مكتوب هذا images source هذا للبسم الله هذا للقرآن. شوف لو تبي هنا الصورة زي هذا طريقة هذا لون خلفية هذا أخضر هذا لون خلفية هنا أصفر. كيف ندخل صورة زي هذا مع اتجاه هذا. هذا طريقة هذا برنامج أنا آتي في الورق الآخر. أنا أشوفها اليوم الآن باك جراوند كلر فور جراوند كلر أنا غيرها. هذا التمرين هذا أنتم جرب هذا سؤال جواب. نشوفها من هنا تنسيق فقرات قواعد باراجراف فورمات في محاضرة قادمة إن شاء الله. مع السلامة.